غريبن جا مال کائيندو پيو آ، توکان جهنم جي باهه وسري وئي، اڄ نماز ڇڏيندو پيو آ، توکان جهنم جو اهو منظر وسري ويو جو اڄ رمضان جي مهيني جو قدر ڪونه پيو ڪري، توکان جهنم جو اهو منظر وسري ويو جو اڄ عالمن جو قدر ڪونه پيو ڪري، توکان جهنم جو منظر باهه وسري وئي جو اڄ توکي قرآن جو قدر ناهي، روزن جو قدر ناهي، خدا جي ذات جو قسم آ جبريل رب کي چوندو مولا جهنم مان آواز ايندو پيو آ يا حنان يا منان مولا ڪو گنهگار توکي سڏيندو پيو آ، رب ڪريم جبريل کي چوندو او جبريل وڃي ڪري هن جهنميء کي ٻاهر ڪڍي اچو، حضرت جبريل جهنم جي داروغي ڏي ويندو، جهنم جي داروغي کي چوندو فلاڻو ماڻهو آواز ڏيندو پيو آ، رب کي سڏيندو پيو آ، يا حنان يا منان ڪندو پيو آ، رب جو حڪم آ ان کي وڃي ڪڍي اچو، روايات جي اندر ايندو آ ان وقت ۾ پٿر ۽ انسان ڪارا ڪوئلا ٿي ويندا، خبر نه پوندي ته هي پٿر آ هي انسان آ، جهنم جي اندر گنهگار جهنمي پٿر وانگر پٿر ۽ جهنمي انسان ڪارا ڪاٺيء وانگر ڪوئلا هوندا، اهو جهنم جو داروغو ڳولي ڳولي موٽي ايندو، جبريل کي چوندو جبريل نظر ڪونه پيو اچي، حضرت جبريل رب جي دربار ۾ ويندو، او منهنجا رب ڪريم اهو گنهگار امتي ڪونه نظر پيو اچي، جهنم جو داروغو ڳولي ڳولي موٽي آيو، مولا اڄ پٿر به ڪارا ڪوئلا لڳا پيا آهن، مولا اڄ انسان به ڪارا ڪوئلا لڳا پيا آهن، مولا خبر نه پئي پوي ته اهو گنهگار ڪاٿي آ؟ رب ڪريم جبريل کي چوندو، او جبريل فلاڻي جڳهه تي اهو گنهگار جهنم جي تري ۾ پيو آ، وڃي ڪري جهنم جي داروغي کي وڃي چئو هن کي ڪڍي اچو. روايات جي اندر ايندو آ، حديث جي اندر ايندو آ، حضرت جبريل جهنم جي داروغي کي چوندو، فلاڻي جڳهه تي وڃي ڪري ان گنهگار مانڙي کي ڪڍي آ. اهو جهنم جو داروغو ويندو، نظر ڪندو، اهو گنهگار رب کي سڏيندو پيو آ، پر جهنم جي تري ۾ پيو آ، ٻئي ٻانهون ٻڌلا پيون آهن، ٻئي ٽنگون ٻڌيون پيون آهن، رسن ۾ جڪڙيو پيو آ، ساري جسم تي نانگ وشو چنبڙيا پيا آهن، جهنم جو داروغو ان گنهگار امتيء کي ٻاهر ڪڍندو، ڪڍي ڪري هينئن جو ڌوڙو ڏيندو ته نانگ به هيٺ ڪرندا، وشو به هيٺ ڪرندا، اهي چنجير به ٽٽي ويندا، ڪڍي اچي ڪري ٻاهر کڻي ايندو، رب جي آڏو ان کي پيش ڪيو ويندو. رب ڪريم پڇا ڪندو، او گنهگار! ڀلا ٻڌاء ڇا جي ڪري مان رب کي سڏيندو پيو آهيان؟ جهنم جي تري ۾ پيو آهيان، پوء به مان رب کي سڏيندو پيو آهيان. اهو گنهگار رب کي چوندو، او مولا! او مولا! ساري عمر مان تنهنجي نافرماني ڪئي، مولا مون کي جهنم ۾ تو اڇلايو آ، پوء به مان رب توکي ڪونه وساريو ٿي مان، مولا مان ته جهنم جي تري ۾ پيو آ، پوء به توکي ڪونه وساريو آ، مولا ٻڌو هوسي، عالمن ٻڌايو جيڪو رب جي دربار ۾ اچي ڪري رب کي سڏيندو آ، چاهي جو جهنم ۾ پيو هجي، رب ان جي مٿان معافيء جا اعمال پيش ڪندو آ، رب ڪريم ان کي معافي ڏئي ڇڏيندو آ. حضرت جبريل رب کي چوندو، او منهنجا رب ڪريم آهي ته گنهگار، آهي ته جهنمي، پوء به توکي سڏيندو پيو آ. رب ڪريم جبريل کي چوندو، او جبريل! آهي به گنهگار، پوء به مان کي رب کي سڏيندو پيو آ. يا حنان يا منان پڪاريندو پيو آ. جبريل مان رب کي اهي الفاظ ايڏا ته وڻي ويا، ايڏا ته وڻي ويا، ايڏا ته وڻي ويا، مان رب ڪريم انهن الفاظن جي ڪري مان هن جهنميء جي لاء جنت جا فيصلا ڪري ڇڏيا. رب پرچي ته دير ناهي، پرچي ته پل ڀري، ڏمرجي تڏهن به ڏي، راضي ٿڻ تي اچي ته دير ناهي، خدا جي ذات جو قسم آ.